دنیاہس مزہ ملال گھن بچن تک سات اگر تم دشوے شریف تن جنتس مزن لچھ بدی وری مگر ملال گھن زہی اما وجہ کیا لچھ بدی وری تو ملال کی فرمو گیل جنت یہ جنتس اچن صفات دن امبی علیہ الصلوۃ والسلام کہیں تم کامل صفات کت دن کت آدم کیا آدم علیہ الصلوۃ والسلام یوزا کت دس شیٹ گز کچھ سوال شیٹ گز یہ تیل یہ کچھ وچن تمس کن ٹھیک پہ حس وارے حس یہ شیٹ گز ہت شیٹ گز امس کت گردن تھوت تل اصل اس آدم علیہ السلام کت کت شیٹ حسن کیا دس حسن یوسف علیہ السلام یوسف علیہ السلام اس حسن سی دن پریت کن جنت اس کیا تم گو عام یہ خواص آن تم تمہیں کھت زیادہ بی کیا دمہ اخلاق کیا آداب اخلاق محمد صلی اللہ علیہ وسلم نبی تاجدار سن اخلاق سدی کتا تم ملال گھن ہند کیا دل مبارک صاف فرمو حضرت انس فرموس انس فرموس ان قدر تھا ان انتس بحا و تم سے ولی صفی کل بھی غش الحدن ففل فرموس انس اگر چہ طاقت چھ اگر چہ طاقت صبح تو شام یعنی ہمیشہ آس ات کیفیت من ولی صفی کل بھی غش الحدن کانس ہند حسد آس نی دلس مز کانس ہند کین آس نی دلس مز کی اگر ہکہ کرت ففل کیا فرموس کار یہ کر ثمس وزائل کے من سنتی فرموس انس یہ مون طریق یہ مون گئے مین سین مبارکس من کانس ہند حسد نس ہند کی کہین فرموس پہ ممن احب سنتی فقط احبنی یمس مینس مین امتس یہ مون طریق پسند آس محبوب آس تم تھوس بہ محبوب ممن احبنی کان میل فل جن یم بہ محبوب تھوس آس مس جنتس من سی جنتس من تو اخلاق محمدی صلی اللہ علیہ وسلم یہ دن دوستو ملال کس گھ لڑائی سہ کت گو لڑائی وڑائی سنفیت دنیا من